أسمرا كابز مدبرو استوديو زينا إيري تي في أزو سلامتنا تقبلوا أو وشتن وزان تركبوا خبركم تحتاتت فنونا كابز بمقتصال نزعلة استدالو زيناتات نقربلكم مكتتالكم بخبرنا عدمنا بقند نتقاتو نجمر ኣብ ደንቨር ኮሎራዶ ዝርከባ ሃገራውያን ውዳቤታት ሓበራዊ መረዳእታን ብምዕባይን ሃገራዊ ረብሓ ብትካት ከም ዝሰርሓ ገሊፀን ኣብ ንዞባ ሃበሮዋ ምጥርናፍ ዓድታትን ምትእትታው ዘመናዊ ሕርሻን ዘተባብዕ ስራሕ ከም ዝተተግበረት ሓቢሮም ኣብ ናይጀርያ ብቆልዑ ብዝተኻየደ ነፍሲ ቅትለታዊ መጥቃዕቲ ቦምብ ልዕሊ 27 ከም ዝተቐትሉ ተገሊጹ ብላክ ቦክስ ናይታ ኣብ ባሕሪ ጃቫ ኢንዶኔዥያ ዝተሓንሸሸት ነፋሪት መገዲ ኣየር ኤሽያ ተረኺቡ ኣብ ደንቨር ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝርከባ ሃገራውያን ውዳቤታት ማለት ህግደፍ ሃማድኤ መንእስያት ህግደፍ ማሕበር ኤርትራውያን ኣሜሪካውያንን ካልኦትን ሓበራዊ መረዳእትን ብምዕባይ ሃገራዊ መንነትን ክብርታት ሕብረተሰብን ንምዕቃብን ናብ ሓደስቲ ወለዶታት ንምስግጋርን ፃዕርታትን ከም ዝሕይላ ኣረጋጊፀን ንሳተን ዝገለጻ ቅኒት ሓሳብ መሪሕ ተግባር ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብ11 ጥሪ ኣብ ከተማ ደንቨር ኮሎራዶ ኣብ ዘቃንዕኦ ኣውደ ዘተ እዩ ንኤምባሲ ኤርትራ ብሕቡራት መንግስታት ኣሜሪካ ወኪላ ቃላ ዘስምዐት ወይዘሮ ሓድነት ቀለታ ንህሉ ፖለቲካዊ ቁጠባውን ዲፕሎማስያውን ኩነታትን ልምዓታዊ ገስጋስን ዝምልከት መብርህ ድሕሪ ምቕራብ እቲ ኣውደ ዘተ ንዝመፁ ብድሆታት ብንቕሓት ንምግጣም ሃገራዊ ራእይ ንምስማር ሓበራዊ መረዳእታ ንምፍጣር ድኻማት ናብ ብልጫታት ብምቕያር ከምኡውን ናብ መንእስያት ንዘሎ ጽምዶ ንምዕባይ ዝዓለመ ከም ዝኾነ ኣረድያ بتوسخ يابتا عود زتان علامات نايت حدش مسرة هجراوي محبر إيرتران أمريكان زبره عقابن مسججارن حدنة بحلن مبرخ نقحات حبرتسب كمان هاجر كان حبرتسب كان مبركات بزملكات بسفح وتزاتيوم أب مود تتصاتفتي أو تنصرح كلتشحن عسى حمشن بعمق الدحر مزداي نسرحهم زدن في رئيتات كم زكايرو كابتبوت هزبت حن حبريتا أبرهم علامة نيجا قدمون أبكال كبابتات حبرات منكسات أمريكا كسلاسل زتصنح عود زته هجراوي رأينا مجبات وهدت كلهم هجراوان ودابتات نمرجات بحزب منكسن إيرترا بزعباز أمام مزلو هجراوي مربات نطور مردات مفتر كمان تساتفنا زيجاتات نمدن فكم زخانة يفلت ኣብ ንዞባ ሃበሮ ኣብ ምጥርናፍ ዓድታትን ምትእትታው ዘመናዊ ሕርሻን ዘተባብዕ ስራሕ ከም ዝተተግበረን ጽቡቕ ውጽኢት ከም ዝተረኽቦን ኣመሓዳሪት ንዞባ ኣቶ ሳልሕ ሓጂ ሓቢሮም ንየሪና ብዝሃቦ ሓበሬታ ኣቶ ሳልሕ ህዝቢ ንዞባ ካብ ሰበኽ ሳግማዊ ህይወት ተገላጊሉ ቀዋምን ውሑስን ናብራ ንኽመርሕ ኣብ ዝተጸንዓ ቀወምቲ ዓድታት ንምጥርናፍ ዝተጀመረ ስራሕ ኣብ 2014 ብዝለዓለ ከም ዝተሰርሓሉ ብምሕባር ነዚ ዝያዳ ንምቕጻሉ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ንዞባ ማሕበራዊ ኣገልግሎታት ይዋደድ ከም ዘሎ ገሊጹ ኣብ ምምሕዳራት ከባቢ ፍልፍለ ኣፍዕዩንን ሃበሮ ጻዕዳን ዝተኸፍታ ሰለስተ መደበራት ጥዕናን ኣብ ዓሪታይ ዝተሃንጸ ዘመናዊ ማእከል ጥዕናን ኣብ ምውሓስ ጥዕና ነበርቲ ብሓፈሻ ምርግጋጽ ድሕነት ኣደን ህፃንን ድማ ብፍላይ ልዑል ኣበርክቶ ይገብር ምህላው ጠቒሱ ድማ ኣብተን ዝተረፈ ዓድታት ብመገዲ ኣጋር ሓካይም ኣገልግሎት ጥዕና ይወሃብ ከም ዘሎ ገሊጹ نزرجحت تكالات تمرت بزملكات كاب مؤاله هتصانات كسب مأكلاي درجة سرعة أقل ذهب أبيات تمرت خمسة الله نعم جمار تمرت بزين زحلفهم قواصوت زجل جلا خلت نقطات الدماء كم استخفت هذه التقصي أتو صالح وزرت مهارو بحفشان هيدك أنسيو دماء بفلاي جنا 5 دلس لازيله كبن مبالوك كادس أنحت سعرك كحيل كم زجباز خاخيرهم أتنو الزبان 24 ساعات أقل جلوت إلكتريسيتي نخرك بالسلاسل زلو صراحة من محدارات كبابي عريتاي فلفله قلتن كارعو ولن مسمرات تواليدو خمز الله مرخبيتاتون دحان زخونه شفنا خمز الله زحبر أتو صالح أما محدار كبابي فلفلز توالد نقطات ماي زاجيت أقل جلوت بزي مجمارو هزبت سريتو زي تحلو ماي ست مهلاو بمملكات من محدارات قلتن أفعيونن كابتن بواحد ماي الشجرة مهانن أبيهم أما حداري نوزو بهابورو أتو صالح حاجي أب موداتا هزبي أب حرشا برتيعو كسرح بزكاير زلو تعري درو استبقاقس ناشتو حرشاتات كم زلو حرشا ويلمعات فيزا نمبر باردما تسفات غير مهلاو أرديهم أب زوبا ماكل نو زوبا جزبان دازركبو تمهارو ماكلاين كلاين درجة أبيت تمرت لمعات فنلاند ميسيون بدهون حربينياتاتن غون تمرتهم قبل معتاوي مرباتن ماتوتاوي نطفتاتن بزل على كساتفو مخانوم قليتهم أما حدار تلو زوبا عطو فتوم هايلن أما حداري من حدار كبابي ما جحجح عطو ميكيل كيدانن يرينا بزهبو حبريتا تمهارو كما أتصلتانايتي أبزحالف إوانات كايد وزت أنحو نطفتات أب 4 جوجلتات تمديبهم تريد كبابي أمن محاسن قرما ختما زغونو أقراب أم مخصقواسن أدمع أمام كم زسالاسلو حبيرام
رئيس ممهر بيت تمرت مأكلاي درجة بدهم ممهر تيدروس قبرزقا بهيرن حلافي سنة ممهراناوي أقلقلوت بيت تمرت مأكلاي درجة حربينياتات ممهر مكونن فقادون دما تمهارو علامات مأتوت بقندو طعنا كبابن طبقة كتمان معقاب كم زخونة بمملكات بتقهاتن لعلونن نزا سلاسلو أو تسرح موكيسام اتماعتوتاوي نطفتات ناي سراحن متحققات بحال زخصكس مخانو زحبرو تمهارو بوغنم صوري كبابي مونان بوغلت ريد ابو حمامات امكتا زلو ترا بمغنزاب نتعمام بسناي دليت كم زكايد وطقيسم بعقمم كبركتو زخرو ام مغبر دحر كم زيبلو دما ارغاغيصم ኤርትራውያን ተቀማጦ እስራኤል መሰሰኒ ማዕከን ሕድር ሰማዕታት ዝውዕል 181,650 ዶላር ንመናበይ ስድራ ስዋት ዝውዕል ድማ 13375 ዶላር ከም ዘበርከቱ ሚኒስትሪ ዕዮን ሰብአዊ ንሕነትን የሪና ኣብ ዝለኣኹ ሓበሬታ ነፂሮም بمسارة حبريتا 5350 دولار كابزي نبرت ختما ريهوت المسسن مع كان حدر سماعتات زوفي وخمس خونه تفليت اللهم توم زيغاتات ابزها وريتو كاب كبرتات حزب ارترا زخونه ناي متحققاز ባህሊ ከም ዝሕብኖም ብምግላጽ መንግስቲ ጽጉማት ወገናት ንምሕጋዝ ንዝገብሮ ዘሎ ጻዕሪ ንምዕዛብ እጃሞም ንምብርካት ድልውነቶም አረጋግጾም ኤርትራዊ አትሌት ተክለማርያም መድሕን ትማሊ ሰንበት 11 ጥሪ ኣብ ውድድር ሳን ሰባስቲያን ስጳኛ ዝተኻይደ መበል 60 ኣህጉራዊ ውድድር ጉያ ሞሮር ንሳልሳይ ተኸታታሊ ግዜ ዓወታ መዝጊቦም ኣብቲ ሓያሉ ሱሚያት ኣትሌታት ዝተሳተፎ ውድድር አትሌት ተክለማርያም ንውድድሩ ብ30 ደቂቃን 45 ካልኢትን ብምፍጻም ምስቲ ን47 ዓመታት ከተደፍረት ዝጸንሐ ክብረ ወሰን ከም ተማዓራርየ መርበብ ሓበሬታ ያፍ ገሊጾም አትሌት ተክለማርያም ነቲ ውድድር ምስ ኡጋንዳዊ መቐናቕንቱ ቲሞቲ ትሮይቲች ብምዃን ክቐልሶ ድሕሪ ምውዓል ነቲ ክዕወት ልዑል ግምት ዝተዋህቦ ኡጋንዳዊ ትሮይቲች ኣብ መወዳእታ ደቓይቕ ሓያል መጥቃዕቲ ብምግባር ን11 ካልኢት ጋ ከም ዘንጸፈሉ ተፈሊጦም ኣብዚ ጭቃን ካልእ መሰናኽላትን ዝዓብለሎ በዳህ ከም ዝነበረ ዝተሓበረ ውድድር አትሌት ተክለማርያም ምስቲ ኢትዮጵያዊ አትሌት ማሞ ወልደ ካብ 1963 ክሳብ 1966 ኣከታቲሉ ብምዕዋት ሒዝዎን ዝነበረ ናይ 3 ዓወታት ክብረ ወሰን እዩ ተመዓራሪዎም